تصویر ټوټي ټوټي کا هغه ټوټي پور پسې کا سحر ما خام رات خیری کا واپس میں نخی او نخانی کا پچار ناری کچیاری دینا کوما گلو گلزار پکی خکاریگی درد و پرهار پکی خکاریگی بیلتون و خیار پکی خکاریگی تصویر دیار پکی خکاریگی د تصور شیشه چیزڑا تونی سما کپرنا کپ تیارازی زما دسترگو نو بزی چیز جوان دی اما او دی پتسازی جانان دی بلا وطن تنازی دا خپل پیزوان دا مارگلی پکنڈوک دما راش حساب را سرو کا کپڑا دکڑما نو بیا میں مڑکا رب قبولا او دا خیرہ کا خدای دی دسڑا پرنزختکا چتر لندن او دیونا شیلا چنا ستا دا یاری میر من واخلم دا غریبی میر من واخلم دا زندگی میر من واخلم دا ناچاری میر من واخلم پا ملا بانگ پر دیورونا ٹکوما سامی اسی دیدن میں وکا راوڑا بنگڑی دیدن میں وکا بیلتون رازی دیدن میں وکا بس خیری دیدن میں وکا زمونگا کڑیو سبابل وطن تزنا ساری قبول بم خودے کی وطن ببیاس پرلے کی بیلتون لمبا